بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، أيها الإخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليال أن إله سبحانه وتعالى دينتنا ونسو دجي وحرمان أغنهي إن qaybta akhlaaqda ay siisay ahmiyad gooni ah oo markaas ay noqonayso juz muhiim ah oo ka mid ah diinta ilaahay subxaana wa tacaala uu soo dejiyey. Ilaa ay culimmada ka dhaheen alislaamu caqiidatun wa shariicatun wa akhlaaq, oo markaas akhlaaqda ay noqonayso taqriiban saddex meelood markii loo qeybiyo diinta islaamka meel bay noqonaysaa. Yacni halkaas waxaa ka garan kartaa akhlaaqda muhiimadda ay leedahay ka garan kartaa. Nabigu sallallahu alayhi wasallam waxaa ka sugan inuu yiri bucithtu liutamima makaarim alakhlaaq, waxaa lii soo diray inaan dhammaystiro akhlaaqda teeda wanaagsan. Bimacnaa yacni maqsadka risaalada nabiga sallallahu alayhi wasallam waxaa ka mid ah oo qeybaha ugu muhiimsan ka mid ah dhammaystirka akhlaaqda wanaagsan. Annagoo ka indalaaqayno xadiidkaas shariifka ah munadamat alixsaan lirucaayati alijtimaaciya, waxay noo soo qabanqaabisay noo soo diyaarisay silsilad ama tixana oo nadawaad ah oo loogu talagalay in looga hadlo akhlaaqda wanaagsan. Nadawaadkaas taxana ayay noqon doonaan biidhni illahi tabaaraka wa tacaala, waxayna ka dhici doonaan masaajidda kala duwan. Caawa waxaan iskugu imaanay masjid abubakrin sidiiq xaafadda islii, oo aan oga hadli doonno qaybta ugu horeyso nadawaadka silsiladda ah oo noqon doonto taxta cinwaan alcadaala, cadaaladda oo runtii ah qeyb muhiim iyadana oo akhlaaqda islaamka iyo bulshooyinka la doonayo inay ku dhaqmaan ayaa caawa halkan looga hadli doonaa biidhni illaahi tabaaraka wa tacaala. Waxaa ka hadli doonaa culimmadina waaweyn, ilaahi subxaana wa tacaala khayr iyo ajir xasanaad ha siiyo, ayaa ka hadli doonaan. Waxaa laga hadli doonaa qeybaha kala duwan ee cadaaladda, sida qeybta ugu horeysa waxaa laga hadli doonaa macnaha cadaaladda ay leedahay, ahmiyaddeeda iyo fadliga ku soo aroora cadaaladda iyo ku dhaqankeeda. Qeybta kale waxaa laga hadli doonaa caawa biidhni illahi tabaaraka wa tacaala cadaaladda xagga garsoorka iyo maamulka ayay noqon doontaa biidhni illahi tabaaraka wa tacaala. Qeybta ugu dambeysa waxaa laga hadli doonaa caawa cadaaladda khuseysa qeybta qoyska iyo cadaaladda loo baahan yahay dadka muslimiinta inay ku dhaqmaan ayaa laga hadli doonaa hadduu ilaahay idmo. Qeybta ugu horeysa oo ah macnaha cadaaladda, fadligeeda iyo ahmiyadda ku soo arooray waxaa ka hadli doonaa biidhni illahi tabaaraka wa tacaala sheekheena asheekh maxamuud maxamed shibli, oo ah cudwi ka tirsan munadamatu lixsaan, ahna imaamka iyo khatiibka markazul hidaaya. Isaga ayaan kusoo dhaweynaa sheekh, falyatafadal. Mashkuur. Bismillah, alxamdu lilah, wasalaatu wasalaamu calaa rasuulillah وعلى آله وصحبه ومن اهتدى بهداه، أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. مسألة عدالة إسلامكم وعن فيها يعني كلمة ديدو وحي أردعوتا هاي فافاهين تعلم هذا يكهل لدونان صدح قضبا عن كهل لدونان mafhuumka ama macnaha looga jeeda cadaaladdu iyo erayo ka agadhow waxay ku kala duwan yihiin si kooban. Qodobka labaad waxaan waxa ka tilmaami doonaa haddii la yidhaahdo ahmiyadday mujtamaca u leedahay ama diin ahaan ay noo leedahay ilaalinta cadaaladda iyo garsoorka wanaagsan. Masalada saddexaad waxaan tilmaami doonaa ajirka ay leeyihiin iyo fadliga laga helayo marka la ilaaliyo cadaaladda la tixgeliyo. Masalada cadaaladda marka laga hadlayo si kooban haddaan niraano waa wax waliba xaq uu leeyahay in la siiyo ama dad ha ahaadaan ama isku diin ahaataan ama intaa midna yaanay ahaanin, wax waliba xaqiisa in la siiyo wuxuu mudan yahay intii la awoodana la mariyo. Cadaaladdu sidaas weeye. Nabigeena sallallahu calayhi wasallam xadiid caaisha iyo abi juxayfa laga wariyey
وصحيح وحكولي هاي ذاتك لدوان يعني بسيئة صوته سي إنو عبادة إلهي سيقار أغود داله دادال كينا إياه إن حقوقك لا أغلق لها ومنايد إن إدادك لها يعدي لها هلان إن إدادي عانت كينا إياه هذا لذو كويري مركا مركا الله يسكو صوره ليه حاكم إذا ربك حق بكوليه نفت هذا حق بكولي هذا ريركا حق بكوليه مرتدا حق بكولي هذا إن لها حق بكوليه رواية القاركوة تشركا حق بكوليه فأعطي كل ذي حق حقه ذول بحقي سسي ربي عبادك كوليه هاي تشركا إن لها النصر شيء كوليه ريركا وقت ناسي سيئة دادالية مسؤوليات بكوليه مرتدا قابل هذه السودوين بكوليه هذا هاي إن بضنبا حق كوليه إنتا تصالة يا هاي ركب حالة قدر يقفكم حوية هاي فأعطي كل ذي حق حقه مثل بحق إلالي أو سي مستوى هاد شوك دوني شوك مسؤولية دا دوني هاي حقه بنا توقوي سنة قوتصيدة لغاها اللي دونه قال قار كمده حكم يا قرصور يا قضاء هالنقطة حلية مسؤولية مجتمع هذا هيسا هالنقطة أذيغا نفتا هذا هالنقطة ربي غايو كو أبو رايو حق قولة هالنقطة إن هذا مذولي با حق قولة يا هاي حد هذا وداد إلى عرسه تاسا وحالي لدى عدالة عدالة أريو أريب على اللماد باللواد باتشيرة أما الله بأري يعني راهدو ومن نقصو نذي القرآن كو شرعي وآدو استعماله وأريب العدل وحال لماذا إنت لا استعمال القسط الله بدأ أريب آد بي كتابك يسو نذي وي ما دينا لا بأري يسكو معناوي أريب حاجر كو يردو مرنا عدالة نقون كرنا مرنا عدالة درر نقون كرنا وأريب السنان تلي راهدو سنان تي عدالة دو مرنا وإسراعي كران مرنا وكرا بحي كران مر كاريغا صحدي عدالة وي سنان مربضا وخلط مر كان نرانا قفل بحقه ليه هلا سيو شرعي قدتكو قدقون دي حق كالدوان ومنان كالدوان وسيي هلا سيما عدالة ما عدالة دو حق أولها قفك إن لسيو دورتو سالان بحنو لبدا والد إحسان كي يبرغ شرعه هو يدو بديه بقولك وتطواتن يشنسي ومركو نكي صحابك ويديات قرن إحسان نبي صلى الله عليه وسلم ورياء وحق بذن هو يده باليري يا كحيقة هو يده يا كحيقة هو يده يا كحيقة آبه بقولك وطواتن يشنوي هذا نرى السنة ويكونتن كنتن هاللوغر ديكو حسن الصحبة دي صحوة سنان لكن عدالة ما وحي من يمرك اعتماده دحل مرك قاركود رقي يدو مركو شرعي وحوكا لغاية لذكري مثل حد الانثيين عدالة دو واسيدي شرعي وكالبديين هذا سيسو لكن سنانتو وانا شرعي كبير دو ونص نص كاركتو يسولي اكي سيسو شرعي وحوكا لغاية دادكو منان بيكال ليه الإسلام وسيد اللوكال والرئيي أما اللوكال وحقبت بالنوى اللوكال فضلية لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا شرعي مرربة النصوص شرعي وحضر كيسا مصرنا الله بذن لليه لا يستوي أصحاب النار وأصحاب الجنة لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم فضل الله المجاهدين من رب ذنب على كلا فضل ما السنة لليه إن لك لا فضل هبين ندى براها لا كلا فضل سنة كأيامه سلا كلا فضل ذاتك وحي مضانيان لك لا فضل حقوق دي والدك وحى لمتك إن لك لا فضل أي وحي الشرعي وكلا قوامي حقوق اسدير ليهين لسيو كلا حقوق بذين الله كلا سيوي عدالته ضد حقوق كلا بذن هل السما وخلت لكن ضد حقوق سيمان له عدالت هي السنان يغايسه مدوي
وهي دتك أسميهن وهي شرعي هان كلا دويهن أما كلا بديهن حقوق هانا وحصحها مر والبوا أرجع عدالة أرجع سنانتو مر بنا حال استعماله وهي شرعي ودتك وكلا بديهي عدالة دون للرعاية هاي مركل الديدية هاي بمر بنا سنان لا استعماله مركل دي الله استعماله يحقوق ودتك يسمنتها هاي دمله لكن مركل اللي راد أرجع سنان توصله استعماله وحن سنين بعلى السمية عدالتنا معه انت اسكدب عدالة مهمة ديدو لو تصالة القرآن كان بحين ايا انا وين بلا وقت انا تشيله اسكو داي الى القرآن كان هو شيغي انت ونبي سود ري اي انت كتاب سود دشين اي هدف كأساسي اقوويني انوها الى انت عدالة لقد ارسلنا رسولنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط وحن صادرنا أنبياء يا رسول بان صادرني حجوين يا كتب عد يا فرين عد بان صور الله صادر يا دي ما عد عد كتاب يا وحلقوا ميزان وحلقوا كلا وحي مضنانتي حقوق دي لو كلا قرطان كسو دي چيني شددهم حي هيد ددكو إني عدالة درعان إلاليا طبعا عدالة دي حق إلهي ولا إلالية كوكا حق خلقي ولا إلالية الله بكوا حق نفط هذا ولا إلالية سدح كوا سدح ذوبا ليقوم الناس بالقسط بيسوق ليان مرك الله سبحانه وتعالى وحوك الله ينوت المامي وحيابها أساسكا إما بعديدة واوين إلهي نعمري قرآن كان كسو دجيي نبي قال الله صادر إن عدالة كمتها إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون مبادئ سورة النحل لو شيغي يا مبادئ واوين مركي الله فافاهي إلهي لك لقاد قادو الله صادر أم نبي كتاب كان الله سودجيه إلهي نسي تشوكتا عددك وفره وقدوني إلا إلاليه وحلقوا بالله عدالة انت كالي وحي من كران مكي عدالة دي هدفك الرسالات كي ينبيض على الصح بأي من كران وما دي مركي عدالة دي هلي الاسم كرتا فقاني يا شعب مركي عدالة دي هلي كالدن بين كران مركي عدالة دي هلو بين نبض يدقنان شئ من كرتا مركي عدالة دي هلو بوقفل بكل نية سمان كرا حق لها إنو هليو نية سمانتي يكالا دنباني يسكو دومنان مركا يتمادو بو إسداريال إمان ايا والله إسداريالو مركا ساعة ظلمي وماشا كبح ايا وحيلا علمو دو عادلي وحا لوغود بالله هلكن مدو عدال اللان مركا يداريان تو ظلمي غابت ميل ظلمي يالو يا عدالة مطال ميل يسكو حد قد بي عدالة مطال تد أساسكي حقي واجبكي عدالة دوايينة واحد إرادة إحصانية أبال إرادة ما بسوق يام كان عسق أن الله فيه واي رأس مال كله ماي ربح مرة دي إحصانك عدالة مرك الله إيه وربح يا رأس مال بيسوي رأس مالك هو عدالة ورت حق عجينة هش إحصانكنا وهذا واجب أول هين أو احتر إرادة نكون قد رواي هذا أساس كحق ولا هيد بكويده واحد إرادة الله وجود رد مال السكت ميال عدالة مهمة المجتمع أولى هذا هي شريتان كيس إلى يحير مبدأ عدالة إلى لنتيس وكسر رأيا مبادئ الدين يعقيدة لك الرومانسية قفك عدالة ومسيج كرو عقيدة وكعد دوينة دين وكعد دوينة مجتمع عقائد الدين يكون كلا دوينهين عدالة الله حق عدالة أمر الله مكره سمعنا هالك وحي صوروريين حيث أن قال كدل قرتي سنسي وحي دل حكم كذي دريقي سمرنا وباب وحي حق عدالة أمدن يهي قرتي سليهين وباب كالي قيبت حكم كي يقوي سهان وحكاه لدون علمات إلهي وحين سبحانه وتعالى يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى وحير ذلك إلهي الرمي نقض إلهي درتي
كوا عدالد او تاغان نوقدا وا عدالدا كما راكفورا ولهي درتي او تاغان وا عباده الهي لوغو دوانايو وحال يدلك حدانا ولا يجرمنكم شنآن قوم قرا اولادادو قبطان نعادس نعبتهين يعني إذن كوحن بارين إن العدالة درّق سميسان عدالة درّها السمين نقفكم والنعبة نعيبك الدين بها النقدة اعدلوا هو أقرب للتقوى صدرت بها القرآن كوحا لغشي كي نبيغا كلا حكم هذا الدونت هذا الدونت ليس كبديد قال دي لكن هذا الدينات كلا حكمته وإن حكمت فحكم بينهم بالقسط عدالة ilaali marka ilaahay wuxuu ina faray ina baray dhalashada iyo xigtada iyo xuquuqda qaraabada iyo ilaalinta waalidka xaq kugu leh xaq badda xaq ilaahay ugu xaq weyn markay mabaadiida cadaalada timaado cadaaladu waa lama taabtaan dhalasho looma gudbi karo xushma iyo xurmaad qofkan xurmaynaysa mabda cadaalada looma tagi karo looma tagi karo xuquuq uu kugu leeyahay qofkan oo kale oo waalid oo kale si kala taacadiisu waajib kugu ah waxaan macsiya ahayn markii cadaalad darro timaada waa macsiya looma tagi karo ilaahay markaa ayaa yahay alladhi amru kunu qawamina bil qist cadaaladu ku u taagan in badan noqdo kuwa cadaaladu u taagan noqdo shuhadaa lillahi ilaahay dartiina umarag iyo marxaati noqonaya ولو على أنفسكم أذيك النفط هذا حق صيص حق صيص أو الوالدين اللي بدي يكون علي والأقربين حكتده إن يكون غنيا أو فقيرا فالله أولى بهما والد كأي قرابة داسي والد كوكس وقاضه هدو غني حولها يستو يهدو سنو حيسن ومسألة كرو إحسان كيه إلهي بامضان دريال كوديه لكن تنوحا كم مدن إلهي أمر كيس إلا إلهي وعدالة دا كم مدن مركا وحالو برايا آباها هدوية إيهو يدا هديتا إيه حكتية قرابة هديهين حكت النمدا عد مبدأ عدالة دا كسرية إلهي انت قرابة دا إيه دارين كودا إيه وحي الربان إيه وسما فالكا إيه بريغ والدكو مجبين كرام بادير عدالة دا وي عدالة دو وقف البو حقي صلى الله عليه واردك عدالة لو تشبين إياه حق صلى الله عليه وسلم حق صلى الله عليه وسلم واردك حقي صلى الله عليه وسلم ما هل كذو قيدين لقيه بعد حق الله لقيه لكن حقي سمى طلاب كرو مباديدة هي حقوق هي حدود عدالة موجود بكرو عدالة ساترت قرآن كو إن بضنبا لوسوع العليا نلشة كلا الدول ماشي لما ريبا عدالة هذا يري هذا النقطة وإذا قلتم فعدلوا عدالة العالية هذا يحكم النقطة وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل قارب الله أحد دونا هذا يقويس كالنقطة فإن خفتم ألا تعدلوا فواحدة قارب الله أحد دونا هذا النقطة مرغي مرخاتي واشدوا ذوي عدل منكم هذا النقطة نوتاريا النقونية ذات كان حكى لقريه وليكتب بينهم كاتب بالعدل واي ملك انت كرنا واملمت نرش قيبه هذا داني قفل با انت كغسو اده يا مناسبه دا كسو مرت ام مسؤوليته بعد على لا ربا اري هداي نقطه هو كلا يحن ددك مرخاتي هداي نقطه هو كلا يحن وهو كلا قر هداي نقطه هو كلا يحن وقلنا كل حين الى اخر كده قوقي يقول دنبيه فضلك عدالته أي لا هذا أجرك اللي هي ليه قفك عدالته يلا عليها أجر بضم بالغش قرآنك وحال غش إلهي باكو تشعلان محاك الله ربطا ربك عرك يا دولك يا دنيا آخر لها وحصل لها اللو تكن يا صونك اللو قاتشون يا ضن في مال بوه ريان إلهي نوكو تشعل هذا صومه وأقسطوا إن الله يحب المقسطين عدالة سمية إلى يحوج عليه كوا عدالة سمية وإن حكمت فاحكم بينهم بالقسط إن الله يحب المقسطين هذا حكمت عدالة وقال حكم
إلهي بعد تعال كوا عدالة السمية تعال كأبال كيسمح النقنا يا الله وأبال مرينا يا نبي أنه حاكس وصلى الله عليه وسلم في الصحيحين من حديث أبي هريرة إنه لسبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله قيامة مرك قرحة السور دواته تتكون وذا قاوية نار يتشنن الله كيانو حالة دا هذا يتاقن تهين طليا قرابة لهين مالية نقالنا وحتقين ترين حالة يمال الله بحصدنا أين لهين إمام عادل نن مضحة ومد عادلها هقانها هقان عادلناها فكو لغو بالله كو عرش إليه اسكي سهر صنعي معي علي وحبضاً وخرار نوصول لقي وحبضاً والنفط أي سبيدي سين وحكمي خرار كل لقي وحبضاً نن عيداً هايستا والدولة دي هايستا وحبسية دي هايستا وحكم ونقاله هايستا ومان انكست انتال لعايا لأفلقاء ديو هري مقص قورتا كاغا تاري كارو اسحكمي وحقوق دي لغولها إلالي مر بدن عيل بدن الحلقة دي إيطقات سواء المقال رن إيا بيمبا والعاي وحبال لغا الشيغي وحوغينا واكو عيشين كارا وكايس كداي أديك الدرتابو هرددي وغتتغي أديك الدرتابو الدنتيس وغتتغي أديك الدرتابو الرياركيس وغتتغي أديك الدرتابو هبيني مالين وفكري أنك عادلك حق ومده وضع إلالين يوي قفل بحق يسينو قارو طلمقن وكدو القاضو عدالة الإلالي وكشقين يا أود يسين ما استعمال يا وحكستو اللوغ يستو وعلقيا إن كاسي إن ددك هرطو ده لو الشرفو بمدية قيامة ده ددك هرطو ده لو الشرفيو قرطو قرح ذو قبتين إذ تكددك أن ممالو قاريو إمام عادل أبالك وكا تعايل كلاه سبحانه وتعالى مركلة نبينا عليه السلام حين إليه في حديثه عبد الله بن عمرو بن العاص وصحيح مسلم ومسلم ورنيه وعليه إن المقسطين عند الله على منابر من نور قيامة مرك الله تقو الله أكتيسه وعن يمين الرحمن الله دين عميدكته بي منابر من برا النور أي كفر ديان داد كينا نبكى الأركتيبا هايستي قيامة لغا شيكي يقول كورنا عرشها كهرين أيه من برا النور أيانا وكفر ديان ربنا دين عميدك بي كفر ديان سبحانه وتعالى بحيكوها لنا رنتاس الذين يعدلون في حكمهم وأهلهم وما أولوا حكم كوري شيخ فافاهين دون الشيخ محمد وأهلهم أما وأهليهم غير كوري شيخ عبد القادر بايدين فافاهين دون وما أولوا وحكستوئي مسؤول كالنقدين هيا رادة هبتنا هذا سصدرت منابرتا نور كيكو فرديان قوبتي فرديان ربي دين عيسى بذيك وهي عرشيين وكربو كهارين ايا محل قاري حلكي هيني عدالة كسمية وحكو قبقبين ايا نبي صلى الله عليه وسلم وحكسوا من حديث بريدة سنن كقاركود نسائي معانا انت كلي غير كدوريين تطقي قضاء داها صدحهم وي منا چنو قال الله وانا النار بي قالان كچنو قال محكو قالي عدالة لابد النار تقالين محيكو قالين عدالة در نيني سوغان قرن ينين بوحي عدالة عدالة در طها يو اسكا تشيري ينيني سوغان قرن ايا دانك لو قال ليحان ايا قول الاسي عدالة در نارو قالين هل قف هل قيبنا واسد احدا قيبو دي قيبنا وحيكو بد بادين عدالة دي الاليين بيكو بد بادين ويچنة دكو قالين انتا سنوا كلمة كوبان وفضلك إلى ذه عدالة دوا إنها سيدي عدالة دوا وحاوية وقت بضان لقاها الله قيبة بضان علماء دوكاها اللي دورانه أنا كلمة دي دين تاسان خصوة قابنا يا مهمة دا إلى ذه يا فضلك يا أجرك لقاها ليو وما حسن جزاكم الله خير السلام عليكم ورحمة الله.